السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم سنقوم بتمارين الصفحة 92 من الدرس القوى 2 أو 3 les puissances d'exposants 2 و 3. دونك مع التمرين رقم 5. إذن هذه المتساويات التالية صحيحة. إذن عندنا هنا 2 على puissance donc 2 أس 2 زائد 2 أس 2 donc 2 على puissance 2 plus 2 على puissance 2 هاد تساوي 2 أس 3. إذن غنديرو العملية نحسبو. إذن هنا عندنا 2 أس 2 زائد 2 أس 2 يساوي. إذن هنا عندنا نفس العدد كنعاودوه جوج مرات في الجمع. اذا هذا العدد غنضربوه في 2 دونك هذا 2 أس 2 في 2 اذا يساوي. اذا 2 أس 2 هي 2 في 2 هنا في 2 يساوي 2 أس 3. اذا صحيح. اذا هذا صحيح. عندنا 3 أس 2 زائد هنا 3 أس 2 زائد 3 أس 2 زائد 3 أس 2 دونك 3 أو كاري كتعاود 3 د المرات. إذا يعني 3 مربع مضروبة في 3. فاهمين؟ بحال قلنا 3 زائد 3 زائد 3 هي 3 مضروبة في 3 دونك 3 مربع في 3 يساوي 3 مربع. شنو هي 3 في 3 وغادي نعاودو في 3 دونك هي شحال 3 في 3 في 3 هي 3 أس 3. دونك هنا عندنا عاوتاني 4 أو كاري بلس 4 أو كاري بلس 4 أو كاري بلس 4 أو كاري دونك شحال مرة 4 مرات دونك 1 2 3 4 دونك هنا عندنا 4 fois la somme du même nombre 4 fois دونك هنا يعني هي 4 au carré fois شحال عدد المرات هو fois 4 يساوي هنا 4 fois 4 4 à la puissance 2 هي 4 fois 4 عاوتاني هنا في 4 يساوي 4 à la puissance 3 دونك هذه صحيح هذه صحيح. ندوزو للتمرين رقم بي. أتحقق أن 6 أس 2 أو 6 مربع أو 6 à la puissance 2 ولا 6 au carré. Donc 6 au carré plus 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 6 au carré égale 6 à la puissance 3. On va voir. Donc 6 au carré. Donc combien de fois 6 fois. Un, 2, 3, 4, 5, 6 égal. دونك هاد 6 مربع شحال عاودناها من مرة عاودناها 6 د المرات. إذن في 6 يساوي 6 في 6 6 مربع هي 6 في 6 وهذه في 6 إذن هي شحال كتساوي 6 مكعب. إذن هذه صحيح. أحسب جيم. أحسب 7 مربع combien de fois 1 2 3 4 5 6 7 donc fois plus donc 7 fois 2 4 6 يساوي. إذن هاد 7 مربع شحال مرة ضفناها. إذن 7 مرات في نضربوها في 7
يساوي 7 في 7 في 7. إذا هذه أو كاري هي 7 في 7 في 7 يساوي 7 أو كيوب، 7 مكعب. إذا هنا المثال بحال إذا درنا مثلا 5 زائد 5 زائد 5 3 مرات، هي شحال؟ هي 5 في 3. داكشي علاش هنا 7 أو كاري كنعتبروها بحال هي 5. 7 مربع ضفناها 7 المرات، دونك هي في 7. هنا 6 مربع ضفناها كومبيان دو فوا 6 فوا 6 المرات، دونك ضربناها في العدد 6. نمر التمرين رقم 6. إذا أحسب، إذا 2 مكعب هي 2 في 2 في 2 في 5 يساوي 2 في 2 هي 4 في 2 هي 8. إذا 8 في 5 هي 40. هنا 2 مكعب هي 2 في 2 في 2 في، دونك 5 3 مرات، هي 5 في 5 يساوي، إذا 2 في 2 في 2 هي 8 في 125. إذا 5 في 5 في 5 هي 125. 8 في 125 هي 1000. هنا 2 في 5 أس 2، إذا هي 2 في 5 في 5 يساوي، هنا 2 في، إذا 5 في 5 هي 25 يساوي 50. هنا 10 في 2 في 2 هي 4 في 25 يساوي، هنا 10 في 4 هي 40 في 25 يساوي 1000. هنا 2 أس 3 هي 2 في 2 في 2 في 5 في 5 في 5. إذا 2 في 2 في 2 تساوي 8 في 125 يساوي 1000. هنا 20 أس 2 في 40 أس 2، إذا 20 في 20 في 40 في 40 يساوي، غنحسبوها غير هنا. إذا 20 في 20 هي شحال؟ 2 في 4 هي 8 في، إذا هي 8 في 2 في 4 حتى هي 8. إذا 8 في 8 هي 64. غنضيفو لها 4 تاع الأصفار، 4. إذا 4 إذا 640,000. نمر للتمرين رقم 7. أضع عددا مكان النقط. إذا 2 أس 2 في 5 أس 2 يساوي 10 أس ماذا؟ إذا سوف نحسب 2 أس 2. إذا هنا عندنا 2 أس 2 في 5 أس 2. إذا 2 أس 2 هي 2 في 2 في 5 أس 2 هي 5 في 5. إذا يساوي، إذا بما أن العلاقة، بما أن لا لوا ديال لا مولتيبليكاسيون ديال الضرب هي تبادلية، دونك ممكن
نجيب 5 هنا وتولي 5 في 2 هي 10 في 2 في 5 هي 10 كذلك. إذا هي 10 أس 2. إذا هنا أس 2. 2 أس 2 هنا عاوتاني 2 أس 2 في 5 أس 3 يساوي 10 أس ماذا في 5 أس ماذا. دونك هنا عندنا 2 أس 2 يساوي 2 أس 2 في 5 أس 2 ها هي في 5 حيت 5 أس 2 في 5 هي 5 أس 3. دونك باش نستافدو من التمرين اللي حسبناه قبل. إذا هذه 5 أس 2 في 2 أس 2 في 5 أس 2 هي هذه هي 10 أس 2 في 5. إذا هي 10 أس 2 في 5 أس 1. ثم هنا 16 أس في 5 أس 2 16 في 5 أس 2 يساوي 20 أس ماذا. إذا سوف نحسب. إذا عندنا هنا 16 في 5 أس 2. إذا 16 هي 16 تساوي 4 في 4 في. إذا 16 هي 4 في 4 في 5 في 5. إذا غناخدو 4 في 5 هي 20 في عاوتاني 4 في 5 في 20 يساوي 20 أس 2. إذا هي هذه هنا عاوتاني هنا 16 في 9 تساوي. إذا هنا 16 هي ماذا؟ هي 4 في 4 في هذه 16 هي 4 في 4 في 9 هي 3 في 3 يساوي. إذا 4 في 3 12 عاوتاني 4 في 3 12 هي 12 أس 2. دونك هي هذه هنا. Lors d'une course, Reda a parcouru une distance. Donc, واحد السباق. Reda, R majuscule, c'est un nom propre. Reda a parcouru une distance. يعني قطع واحد المسافة. En mètres, بالمتر. Équivalente au cube de 18. يعني كتساوي cube de 18. Ça veut dire 18 à la puissance 3. يعني 18 أس 3. Et Fatima, une distance en mètres équivalente au carré de 72. Donc Fatima, elle a parcouru une distance. هي قطعت واحد المسافة en mètres بالمتر اللي كتساوي 72 أس 2 le carré أس 2. La question, je calcule la mesure de la distance المسافة أحسب calcule la mesure قياس المسافة parcourue par Reda et par Fatima. donc غادي نحسب المسافة اللي قطعها رضا وفاطمة. دونك هنا غادي نشوفو فاطمة قطعت المسافة ديال 18 او كوب. دونك 18 أس 3. إذا هذه هي المسافة اللي قطعتها فاطمة تساوي 18 في 18 في 18 تساوي 5000
وثمانمائة واثنان وثلاثون 5832. رضا قطع المسافة، دونك هنا ماشي يساوي، رضا قطع المسافة ديال 72 أو كاري مربع يساوي، إذا 72 في 72 يساوي 5184. إذا هنا نديرو الوحدة متر وهنا بالمتر. Donc ça c'est la question A. Ici c'est la question B. Je compare 18 au cube et 72 au carré. Donc 18 au cube هي 5832 5832 و 72 au carré هي 5184. Je compare هي أقارن. دونك إذا قارناهم بجوج، إذا أقارن يعني أصغر أكبر يساوي وحدة فيهم. إذا هنا عندنا كنلاحظوا بأن هذا العدد أكبر من هذا العدد، إذا 18 أو كيوب هي أكبر من 72 au carré. Fin de la séance. Pardon, avant de terminer la séance, on va voir معارف وقواعد. إذا هنا 7 أس 2 هي 7، دونك on va le lire 7 أس مربع، 7 مربع أو مربع 7 أو 7 أس 2 هي 7 في 7 تساوي 49. Donc 7 au carré ou bien 7 à la puissance 2. 7 fois 7 égale 49. هنا 7 مكعب، إذا كنقولوا لها إما مكعب 7 أو 7 مكعب أو 7 أس 3. Donc 7 au carré et 7 au cube ou bien 7 à la puissance 3. Donc 7 fois 7 fois 7 c'est 49 fois 7 c'est 343. Fin de la séance. Au revoir.